راڻا، اڄ مجيري رموسي ته واهه جي جٺ ڪئي هوندي. پنهنجو ڇا وڃي، مجيري ڄاڻي رمون ڄاڻي، پنهنجو ته ڪم ٿي ويو نه، ڳالهه ختم. هائو راڻا ٻيلي ائين ته آهي. باقي ڪانڀو خان اها ڳالهه آهي ضرور. او وري ڪهڙي؟ ڪانڀو اهو چنيسر آ نه، اهو لومڙي وانگر چالاڪ اٿئي، ڪا نه ڪا شيطاني ڳالهه سوچيندو ضرور هوندو. راڻا هڪڙي ڳالهه صاف آ، او ڀورياري ٻني لاء ٿو مري، او نه جڙيس ته ماٺ ڪري ويهي رهندو. ايترو ستت ڀورياري ٻني ته چنيسر کي ڏيڻ آئون به ڪونه ڏيندس. پاڻ هلنداسين ڀوري ڏي، ڀوري کي سمجهائينداسين، متان چريو ٿي ته ٻني لکي ڏين. ائين جي نه اهو نڀاڳو ڦٻندو رهيو ته هي سڀ غريب آزار ۾ پئجي ويندا. ايترو ستت هن چنيسر کي ڀوري واري ٻني ڦٻڻ ته ڪونه ڏيندس. مرندس يا ماريندس. ڇو ته راڻي جي دڌڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ ڪيري وجهي. چنيسر ڇا آهي؟ ائين ته صفا سچي ڳالهه آهي. راڻا، اڄ ڀوريو اصل ڪاوڙ ۾ پئي آيو، خير ڪينهي. ڪٿي آهي ڀوريو؟ او گهرين آ. ڇا ٿيو آ؟ خير ته آهي؟ اي خير ڪينهي راڻا، اي ڀوريو چوي پيو ته مجيري موهه جي ٻني تي قبضو ڪرايو آ. مجيري ايترو معتبر ٿي ويو آ، قبضو ڪرايو اٿئي. سو به ڀوري جي زمين تي. ها راڻا، ماڻهوء جا ڊنب اچي لٿا آهي. ها ها راڻا، الاهي ماڻهو آهي ڪي. ايترا ماڻهو آهي ڪه بابا آئون ٻڌائي ڪين ٿو سگهان. ڀوري کي نياپو ڏيو، ڀلي ڪيترا به ماڻهو هجن. ڀوري جي وار کي به تئو نه ايندو جو منهنجو نياپو ڏئي ڇڏيوس. ڀوريو چوي پيو. مون ته ٻيلي ڀڄي جان ڇڏائي آ. وڃ اها ڳالهه وڃي راڻي کي ٻڌاء. تان وڃي پوري کي چئو ته ويهاڻو ڏئي آرام سان گهر ۾ ويهي رهو. ان ڳالهه کي هي راڻو خان پاڻ ڏسندو. اهو وڃي پوري کي چئو جنهن مهل نه هي راڻو خان حق لکندو هڪ ئي هن مجيري جا ماڻهو ڳوليا ڪونه لڀبا صرف منهنجي هڪڙي حق لئي ڪافي آ. او راڻا خان هياري هلو نه. مون کي ٿورو سوچڻ ڏيو. اي راڻا تون سوچ ڪر، آئون ڇوڪري کي چئي چانهه ڪاڙهائي وٺان. دبو! جي راڻا خان. هن ڇوري کي چئو ته سٺي کير پتي چانهه چاڙهي ته ڪجهه اسان جو دماغ کلي. وڃ. اجهو ٿو وڃان سائين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.